سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوس دست سلام زخبركم تخاتاتلتي مدب سبورت سينما سمرة أبزز لكم وسلام انت عنان ناتمننا نزعلت زتدالو وتحسدو مدب سبورت نغربالكم سناي مكتتال ودر بريمير ليج انجليز كلتشان 25-26 كاب زحلف عمتات بزتفلي ملكع بحدستي كستتاتن زي تتصبنا موصيتاتن زتسنيه كوينو يقصلالو كابتي ناي نويح غزي اسلط انتي دحر مسنباتهم زغاطمه ناي مسغاغري وقتي صقمات كساب زي تتصبنا ناي چامبيونز ليج توادادرتي از وقتي بزح ممهار نطبتات حيزولنا قريبلهم نزوم صعبو 10 اقدست نطبتات كموكس غيرنا بعمقوت كندس سومينا قداماي ليفربول ابناي مسغاغري وقتي اب كبيد صاقطي تركب اتخاب زحلف كرمتي 2024 جميرو كغبر زنبرو لوطي حد عمت دونغيو حجنا بتغبار ياتو مهلاو نعزبالونا اتي نوي حصنح اسلطاني مستسنابته زغاطمه ناي مسغاغر صقمات اب ليفربول بغلص يرالو ازي دما ابزن صعبا نطبتات تنصباريقيو حدستي ابالات غانتا كساب حج مصيم كاب زلو حدست فرمتي كم جيرمي فريمبونغ فلوريان ويرتز ميلوس كيركيز الكسندر إيسا نتتصبيت استغبرلهم ابركتو كرئيو ايكالون كمون سلتاوي دخمت تاغانتا زاغانتا اب تحتي حدش سلطاني ارنسلوت اب مكلخال بفلاي دما بتيكن فيا بيلو زمص ناي ملسه متقعتታት ازيا دخمت خوينا تقصلالا مزي بتوسخي حماق بقعات ابراهيم كوناتن جول كمزغب استشجره محمد صلاحن نتاغانتا رؤي دخمتات كترئي اگديدوالو يخون امبر ازي كم عبي قلولاو زوسد يكونن اب فيلم 4 تصوتاتات زمزغبو اب نايمو داتا دقايق عوتات كاب مرحيت سليدا بخلت نطبي طراي رحيقهم كصنحو اخيلوم الله زوم تصاوتي بقعتهم زي ما تكون تخونه كل نجر ابوتو مساتو ليفربول حنت خابتن قند توادادرت وانچ اختكون مخانا ايت اراترن كالاي ارسنال نتي اب ليفربول زلو دخمتاتا تعبس اتاب قداماي درجه تركب ارسنال كاب ليفربول فولي بزبله اغباب صوتا كتسلاسل نعزبالونا سلتي اقراربا وهود بتغبراون سميعت بزيبلون استسنيهم غانتا ميكيل ارتيتا ابز حلفات اوتاتات نتي ناي مكينا فرينو حيزيو زغطم بزبل تنقيفو كوانت نبره ازغن حجي كم حدا اونتاوي استراتيجي وسدالو ارسنال كابتي ناي ليفربول هو خزمسلات او تاريخا هداتن قصالنتن زلو بقعتر الا ابزي بصعقي اوتاتات زتمل غزي ارسنال اب محزن مقصصارن كعساسون تعغستن متكوارا قنوع سلتي مخانو يرغاغص كمون مانشستر سيتي بتمساسالي منغدي كعسو تقاصاصير كامصوات زبل فلسفنا اخته صنع تفتنالا اتي نسيتي كاب ليفربول زفليا زلو قند نغرغن ناي ولقي تصاوتي بقعتيو كواخبتي تصاوتي ليفربول ابز اوانزي كبرقو خي كالون كلو ايرلينغ هالاند مالت 9 جولات اب 7 تصاوتات جيرمي كرون فيل فودنن نسيتي يبرهلوم سالساي توتنهام اب تحتي توماس فرانك صنعت خوينات الر اسلطاني توماس فرانك اب توتنهام زمصو لوطي ازي وصيتاون قلطفن سلازخونه اتصبق جماريو ادهبو خركب ايكالن سبارس اب 7 تصوتاتات بريمير ليج 14 نطبتات بمئكاب اب كلهم عينتات وددرات دما اب زغبرتو 11 تصوتاتات حنت طرايات سعيرام اتزنوحه جنكا ننفس وكف صوتا زخون سلت قيرو بمقرابو بلصنتو زمسكريو እዚ ድማ ካብቲ ናይ ቅድማ ሰልጣኒኣ አንጅ ፖስተ ኮግሉ ዝፈልዮ ነገርዩ ንኣብነት ኣብ ልዕሊ ዌስትሃም ኩዕሶ ተቋጻጺራ 3-0 ኣብ ልዕሊ ማንቸስተር ሲቲ ተኸላኺላ ብናይ መልሰ መጥቃዕቲ 2-0 ኣብ ልዕሊ ሊድስ ድማ ብኣካላዊ ብርትዐ 2-1 ክትስዕር ክኢላላ መሐመድ ኩዱስ ኮኸብ ተጻዋታይ እኳ እንተኾነ እቲ ዓወት ናይ ሓባር ጻዕሪዩ رابعي بورنماوزن كريستال بالاسن زي تتصبناين توادادرتي چامبيونز ليج كمتي ابز حلف عمتات زغاطمه زي تتصبناين غانتاتات ناب چامبيونز ليج اوروبا كحلفا نرئلونا لو محمد دما بورنماوزن كريستال بالاسن بز منغدي زسغما زلوا يمسلا بورنماوز بلوص بقعات انتون سيمينيو مالت بتشعت جولاتن اسيستن نبورنماوز نابراب اي درجه كمتديب غيروالو اسلطاني اندوني ايرايولا كم دين هويسن إليا زابارنين
ሚሎስ ኬርኬዝን ዝኣመሰሉ ኣገደስቲ ተጻወቲ ምስ ከዱውን ነታ ጋንታ ናብ ዓወት ክመርሓ ምኽኣሉ ዘደንቕ እዩ ክሪስታል ፓላስ ናይ 19 ተኸታታሊ ጸወታታት ዘይምስዓር ጉዕዞኣ ኣብ ዝሓለፈ ሰሙን እኳ እንተተዛዘመ ሕጂ እውን ኣብተን ላዕለዎት 6 ጋንታታት ርከብ እዚ ድማ ኤብሬቼ ኤዘ ናብ ኣርሰናል ምስ ከደውን ብቕዓታ ከም ዝተመሓየሸ ዘርኢ እዩ ሓምሻይ ሳንደርላንድ ነተን ዝዓበያ ጋንታታት ትመርሕ እተን ሓደስቲ ዝዓበያ ጋንታታት ከምቲ ልሙድ ናብ ቻምፒየንስ ሊግ ክምለሰአን ዝብል ስግኣት ብብቕዓት ሳንደርላንድ እንዳተበተነ ይመጽእ ኣሎ እታ ብጋርኒት ዣካ ትምራሕ ጋንታ 11 ነጥብታት ካብ 7 ጸወታታት ብምእካብ ስታዲየም ኦፍ ላይት ዳርጋ ንዝበዝሓ ጋንታታት ፈታኒ ከም ዝኸውን ገይራቶላ በርንሌይን ሊድስ ዩናይትድን እውን ካብ ናይ ዝሓለፈ ዓመት ብዝሓሸ መልክዕ ይወዳደር ኣለዋ እዘን ሰለስተ ጋንታታት ብሓባር 23 ነጥብታት ኣለወን እዚ ድማ ካብ ናይ ዝሓለፈ ዓመት 11 ነጥብታት ብዕጽፊ በሊጹ ይርከብ ሻድሻይ ግሪሊሽ ንኤቨርተን ካብ ከም ጉዲሰን ፓርክ ዝኣመሰለ ታሪኻውን ድባብ ጽባቐ ዝመልኦን ሜዳ ናብ ሓድሽ ስታዲየም ምግዓዝ ንብዙሓት ጋንታታት ጸጋሚ እዩ ኮይኑ ግን ኤቨርተን ኣብ ሓድሽ ስታዲየም ሄል ዴክንሰን ቀልጢፋ ክትላመድ ክኢላላ ጃክ ግሪሊሽ ነዝዓብ ተራ ተጻዊት እዩ ከም ኣብ ኣስቶን ቪላ ንፈልጦ ብምሉእ ናጽነት ኣብ መስመር የማን ተሰሊፉ 4 ኣሲስት ኣብ ፕሪምየር ሊግ ገይሩ እዩ እታ ኣብ ልዕሊ ክሪስታል ፓላስ ዘመዝገባ ናይ መወዳእታ ደቂቕ ጎል ነቲ ሓድሽ ስታዲየም ህይወት ዘርአትሉን ደገፍቲ ታጋንታ ብሩህ ተስፋ ክህልዎም ዝገበረትሉን ኣጋጣሚ እዩ ሻውዓይ ቸልሲን ማንቸስተር ዩናይትድን ከምቲ ትጽቢት ዝተገብረለን ኣይተመሓየሻን ምናልባት እቲ ዝበለጸ ተጻዋታይ ዝወቕቲ ሞይሰስ ካይሰዶ ክኸውን ይኽእል እዩ ይኹን እምበር ጅማሮ ቸልሲ ገና ንዋንጫ ክትወዳደር ድልውቲ ኣይትመስልን ዘላ ኣብ ልዕሊ ሊቨርፑል ዓወት ምምዝጋባ ዓብ ስጉምቲ እኳ እንተኾነ ስዒቡ ዘጋጠማ ስዕረታት ግን ካብ መሪሕነት ብ5 ነጥቢ ንድሕሪት ከም እትተርፍ ገይርዋ ኣሎ ኣብ ማእከላይ ምክልኻል ዘጋጠማ ጉድኣት ወሰንቲ ተጻወታ ጸጊምዋ ክኸውን ይኽእል እዩ እንተኾነ ግን ተኸታታሊ ዓወታት ንምምዝጋብ ዘኽእላ ልምዲ ተጉድል ትመስል ማንቸስተር ዩናይትድ እውን ብዙሕ ዘይተመሓየሸት ጋንታያ ኣብ ትሕቲ ሩበን ኣሞሪም ክልተ ተኸታታሊ ጸወታታት ክትስዕር ገና ኣይከኣለትን ገለ ጽቡቕ ምልክታት ከም ናይ በዓል ሜሰን ማውንት እኳ እንተሎ እታ ጋንታ ግን ካብ ናይ ዝሓለፈ ዓመት ዝሓሸት ኣይኮነትን ሻምናይ ኒውካስትልን ኣስቶን ቪላን እንደገና ናብ ንቡር ይምለስ ኣለዋ ክልቲአን ጋንታታት ዘይጽቡቕ ምጅማርየን ገይረን ነይረን ሕጂ ግን ኣብዚ ናይ ሃገራት ውድድር እዋን ዕረፍቲ ናብቲ ዝነበረኦ ብቕዓት እናተመለሳ ይርከባ ክልቲአን ኣብ ቻምፒየንስ ሊግ ክወዳደራ ቦታ ንምድላየን ምጽባይ ርትዓዊ ይመስል ኒክ ዋልትማደ ንጋንታ ኒውካስትል ናብ ህይወት ክመልሳን ከሎ ሓደስቲ ፈረምቲ ኣስቶን ቪላ ድማ ኣብ ትሕቲ ኡነይ ኢመሪ ብቕዓቶም የርኢ ኣለው ዶንኤል ማለን ክልተ ጎላት ምምዝጋቡን ፓው ቶረስ ናብ ምክልኻል ምምላሱን ነቲ ዝነበረ ሽግራት ፈቲሖሞ ይመስሉ ታሽዓይ ኖቲንግሃም ፎረስት ካብ ትጽቢት ንታሕቲ ዝደኸመት ጋንታ ብዘይ ጥርጥር እታ ዝበዝሐ ግዜ ዝሰንበደት ጋንታ ዝወቕቲ ኖቲንግሃም ፎረስት እያ ድሕሪ ናይ ዝሓለፈ ዓመት ሻውዓይ ደረጃ ዘለዋ ትጽቢት ዓብዪ ነይሩ ምትካ ኣሰልጣኒ ኑኖ ብኣንጅ ፓስተኮግሉ ውጽኢታዊ ይኮነን እዛ ተስፋ ቻምፒየንስ ሊግ ዝነበረት ጋንታ ኣብ ዝገበረቶ 7 ጸወታታት ክትስዕር ዘይከኣለት ኮይና ካብ ናይ ምውራድ ዞባ ብሓንቲ ነጥቢ ጥራያ ሪሕቓ ትርከብ እቲ ካብ ምክልኻላዊ ኣገባብ ኑኖ ናብ መጥቃዕታዊ ስልቲ ፓስተኮግሉ ዝግበር ዘሎ ለውጢ ብዙሕ ግዜ ዝወስድ ስለ ዝኾነ እዚ ናይ ሃገራት ዕረፍቲ ጽቡቕ ኣጋጣሚ ክፈጥረሎም ይኽእል እዩ ዓስራይ ብራይተንን ፉልሃምን ልሙዳት ጸገማት ንምፍታሕ ይቃለሳ እዘን ክልተ ጋንታታት ብዝተፈላለየ መልክዑ ኣብ ዝነበረኦ ተደሪተን ይርከባ ብራይተን ካብ ናይ ዝሓለፈ ዓመት ኣብ ቁልጡፍ ናይ መልሰ መጥቃዕቲ ጽቡቕ ገስጋስ እኳ እንተረኣየት ኩዕሶ ተቋጻጺራ ክትጻወት ክትሕተት ከላ ጽሩይ ናይ ጎል ዕድላት ክትፈጥር ትሽገር ኣላ ስታቲስቲክስ ከም ዘርእዮ ኩዕሶ ልዕሊ 50 ሚእታዊት ኣብ ዝተቋጻጸረትሉ 4 ጸወታታት 2 ነጥቢ ጥራይ ክትረክብን ከላ ትሕቲ 50 ሚእታዊት ኣብ ዝነበራ 3 ጸወታታት ግን 7 ነጥብታት ኣኪባላ ፉልሃም ኣብቲ ማእከላይ ሰሌዳ ተንጠልጢላ ትርከብ ጋንታያ ከም ናይ ዝሓለፈ ዓመት ብተቐየርቲ ተጻወቲ ናይ መወዳእታ ደቃይቕ ጎላት ተመዝገብ ትሕቲኣን ዝርከባ ጋንታታት ብቐሊሉ ትስዕር እንተኾነ ግን ኣንጻርተን ኣብ ቻምፒየንስ ሊግ ቦታ ንኽእልወን ዝቃለሳ ጋንታታት ኣብ ምክልኻል ድኽምትያ እቲ ጸገም ኣብ መንጎ ካብ ንታሕቲ ምውራድ ምድሓንን ንላዕለዋይ ደረጃ ምቅላስን ተሓጺራ ምህላዋ እዩ
زخبركم تخاتلتنا نايلومي تحستو مدب سبورت أب زفتصيمنا لونا سلام مكتتالكم كبرتي هابلنا أب زمت يرخبنا سسنايو